هذه اسهل واسرع طريقة عشان ترفع اي فيديو من عندك من البوم الكاميرا على تطبيق سناب شات بدون ظهور تم رفعه من البوم الكاميرا، والطريقة هذه تعتمد فقط على تطبيق سناب شات بدون اي تطبيق خارجي. اول خطوة تسويها تضغط على وضع المخرج، من ثم تضغط على استيراد الوسائط، راح يحولك على الاستديو مثل ما هو واضح. تختار الفيديو اللي تبغاه، كمثال هذا الفيديو، نضغط على الصح بهذا الشكل، من ثم نصور اي فيديو اخر، نضغط ضغطة مطولة، ممكن نصور ثانية او 3 ثواني بهذا الشكل، من ثم نضغط على معاينة، من ثم نضغط على زر الحفظ اللي موجود في الاسفل بهذا الشكل. بعدها نلغي عملية الرفع بهذا الشكل، من ثم نضغط على الذكريات، بنحصل الفيديو موجود، هذا هو، نضغط عليه، من ثم نضغط على أداة القلم اللي موجودة في الأسفل. حاليا بنحصل فيديوهين في الأسفل، نضغط على ثاني فيديو اللي صورناه ونسوي له حذف بهذا الشكل. الحين ممكن نضغط على إرسال إلى وننزل الفيديو في ال story، وراح ينزل كأنه تونا مصورينه منذ كذا ثانية، ما راح يطلع لك من ألبوم الكاميرا. أيضا ممكن نتأكد مثل ما هو واضح منذ كذا ثانية.